برادران اسلام، اولی شپا چہ العین ءِ تہا کہ من یک مضمونے شروع کتگ ات اور مسلسل مختلف مساجد ءِ توکا شمئے خدمتا ما آئی ءَ را تفصیل ءَ گوں ما عرض کو، آئی ءِ آخری حصہ پشکپتا، مروچیگیں مجلس ءِ تہا ایشی ءَ را ما انشاءاللہ مکمل کناں، شمئے خدمت ءَ پیش کناں۔ عزیزان محترم، مزنیں خوش نصیب ہما انسان کہ قیامت ءِ روچا جہنم ءَ چہ آیان ءَ نجات برسی اور جنت ءَ آیان ءَ داخلہ نصیب۔ اور اے خوش نصیبی انسان ءِ وتی دست ءَ۔ اگر بلوٹی تو خوش نصیبانی لسٹ ءِ توکا وتا داخل بکاں اور جنت ءِ داخلہ حاصل بکاں، جہنم ءَ چہ ببچ۔ اور اگر نہ لوٹی تو بدنصیبی اختیار کنتے اور آخرت ءِ کامیابیاں چہ محروم بیتے اور جہنم ءِ توکا آئی ءَ را داخل کنتے۔ شما اگر جست کنتا کہ انسان ءِ وتی چتو دستا اور اختیار ءَ، تو آئی ءِ جواب اشی، پروردگار ذوالجلال کشک سڑک سیدھیں پیش داشتا قرآن ءِ توکا کہ اگر کسی لوٹی کہ من جہنم ءَ چہ ببچاں اور جنت ءَ منارا قیامت ءِ روچا داخلہ نصیب ببی، تو اے تچکیں کشکا اور سڑکا را بگری اور آ جنت ءَ روتے، جہنم ءَ چہ بچیتے، کامیاب بیتے۔ تو خدا ءِ وعدہ ہمیشہ سچائیں، خدا ءِ وعدہ ءِ توکا کدی خلاف نہیں۔ ان اللہ لا یخلف المیعاد، اللہ وتی وعدہ ءَ کدی خلاف نہ کن۔ اللہ ءِ گوشتگیں ہبر کدی غلط بیت نہ کن۔ ومن اصدق من اللہ حدیثا، ومن اصدق من اللہ قیلا۔ خدا ءِ قولا چہ زیادہ سچا تر دگہ کئی قول بیت کن؟ خدا ءِ کلاما چہ اور خدا ءِ ہبرا چہ دگہ صحیح تریں ہبر دگہ کئی بیت کن؟ تو خدا ءِ بزرگ و برتر ءَ قرآن مقدس ءِ توکا نجات آخرت ءِ واسطہ پورا صافی سڑک مئے دیما ظاہر کو کہ کسے اے لوٹی کہ من کامیاب بباں آخرت اور جہنم ءَ چہ ببچاں، تو اے کشکا اختیار بکاں اور آ جنت ءَ روتیں۔ خدا چیزی کہ گوشتا صحیح فرمائے۔ نی مئے دست ءَ، اگر ما اللہ ءِ ہبر زرت اور ہمے کشک اختیار کو اور ہما اعمال اور ہما عمل کہ خدا ہمارا حکم داتا، اگر ما ای سرا عمل کو، یقیناً ما کامیاب۔ جنت مئے۔ اور جنت تو خدا ہم مومنانی واسطہ تیار کتا، جنت کافرانی واسطہ نہیں۔ فرمائنیتی اللہ تعالی قرآن پاک توکا، وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون۔ اللہ رب العزت قرآن پاک توکا فرمان کنگے کہ اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، وبشر الذین آمنوا، خوشخبری بدے ہما مردمانا کہ مومن انت، صاحب ایمان انت، وعملوا الصالحات، اور ایمان گوما اشاں اعمال صالحہ بھی کتا۔ چی خوشخبری بدے اشانا؟ ان لهم جنات تجری۔ خوشخبری بدے اشانا کہ قیامت روچا اشانی واسطہ جنت باغ بینتی۔ تجری من تحتها الانہار، آیانی درچکانی بنا چی عجیب و غریب نہر و جو تچگا بیں۔ انگو نظر شانک دے بچار کہ اودا شیر جو تچگیں، ادا بچار شراب طہور جو تچگیں، ادا بچار بینگ جو تچگیں، ادا بچار شریں آپ جو تچگیں۔ جو تچگایاں، جہنم توکا کشک تچگایاں، ہر یک آپی مزہ دگرے، ہر یک آپی لذت دگرے۔ فرمانی کہ تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرة رزقا، ہر وھدی کہ آیانا جنت میوہاں چی و نعمتاں چی رزق پیش کنگ بی کہ برے نوش بکنے۔ کلما رزقوا منها من ثمرة رزقا، گڑا چی گوشنتی؟ قالوا هذا الذي رزقنا من قبل۔ اے ہمائی کہ دنیا توکا بھی خدایا مارا داتا۔ اے بچار گوشے زانا انارے، اشیا بچار گوشے زانا انگورے، اشیا بچار کہ گوشے زانا اے پیتگے، اشیا بچار گوشے زانا اے سروپے۔ یعنی ہما ڈولا گندگ ترا کائے، لیکن کجا دنیا میوہ، کجا جنت میوہ۔ وأتوا به متشابها۔ اللہ فرمائنی، یہ برا ای واسطہ گوشنتے کہ اشانا ہمایانی شکل و صورت میوہ پیش دارگ بی، آ سمجھا یہ ہمایا، لیکن وقتی کہ اشاں دپا کننت عزیزان محترم، تو دنیا تمامی نعمتاں بے حال کنا، آ سیر نہ کنا آ نعمتاں چی جنتے گا۔ یک بری یک میوہ بوا، دگی لذتے، پدا ہمے میوہ یا دومی برا بوارتے، پدا ای دومی لذتے، پدا سیمی لذتے، سیر نہ کنے تو۔ اور پدا ورگا چی دنیا چیز اگرچہ وشیں چیز بہ باں، بو زیادہ وری بدہضمی بی ترارا، لاپ تی درد کنتے، الٹی ترا کہتے، دست ترا چالو بیا، لیکن ادا ہچ تکلیف نیستے، ہرچی ورے ہضم بی رو۔ دنیا توکا نعمتانا مردم پہ حساب و کتاب وارتے کہ دگہ جنگل روگے ضرورت کپی، جنگلا مردم روتے، دزماز پروشگے ضرورت کپی، تو آ حساب و کتاب سرا وارت کہ من تکلیف مبا، لیکن اودا اے تکلیف نیستے جنت توکا، ہر چند تو ورے ترارا نہ پاخانہ ضرورت بی، نہ پیشاب ضرورت بیتے۔ ہرچی کہ تو ورے یک خوشبوداریں باکارگی گوما ہضم بینتے، اور آپ تی ہضم چی پیما بینتے کہ خوشبوداریں ہید تی بدنا چی در کہتے آپ ہضم بیتا، پیشاب نبی، پاخانہ نبی۔ سبحان اللہ۔ اے نعمت کہ خدایا وتی مومنیں بندہ واسطہ تیار کتا۔ اور مزنیں چیز دگہ ہمیشی ایک فرمائے تھے کہ اودا آ تکلیف کہ دنیا توکا انسان زندگانی پیش کائنتے آ نبنتے، نہ اودا بیماری ترا گری، نہ اودا تو پیر بے، نہ اودا ترا تکلیف کئے، نہ اودا پریشانی کئے، نہ اودا دگہ مصیبت تی سرا کئے، ہچ نیستے۔ بہشتان جا کہ آزارے نباشد، بہشتان جا کہ آزارے نباشد، کسے را با کسے کارے نباشد۔ دنیا توکا جنجال بازیں، ہر یکے دومی پشتا، دومی پشتا کپتا، دشمنی بہ گئے، عداوت بہ گئے، ظلم و ستم بیگیں، لیکن اودا ہر کس وتی حال ءَ اے قدر خوش بیتیں کہ دگرے حاجت نبی آئی ءَ را، دگرے گویا کہ آئی نے دلگوش بھی نکا۔ آ سمجھیتے کہ ہر یک مردمے ہمیں سمجھی، اینچو کہ پروردگار ءَ منارا داتا، ہچ کسارا نہ داتگی۔ ہر کس خدایا چی راضی بھی۔ وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ هُمْ فِيهَا خَالِدُونَ۔ فرمائنی تی جنتی آنا جنت توکا پاکیں جنین رسی، پاکیں جنین آدم رسی، آیانی نکاح توکا کاینتی، آیانی لوگ بانک بینتی، حورانی جنتی بینتی، جنتی حورانی لوگا بینتی، ای چونیں جنین بینتی؟ فرمانی تی مطہرۃ، ای جنین آدم پاک بینتی۔ یعنی دنیا توکا جنین آدمانا ہر ماہ یک بیماری سرا اتکا، لیکن اودا جنین آدم چرے بیماری چی پاک بینتی۔ ازواج مطہرہ، انچیں جنین رسی کہ آ جنتیان کیا پاک بینتی، بغیر چہ حوراں۔ دنیا ءَ ہما جنین کہ تی لوگا بیتگا اور تو آ پدا ترا را اودا رسنتے جنت توکا، آ چہ حوراں چی بھی زیادہ حسین بنائینگ بیا، چہ حوراں چی زیادہ خوبصورت بنائینگ بیا، آ ہم چرے دنیا ءِ عذرا چی پاک بینتی۔ اور فرمانی تی جنت توکا غلمان بینتے کافرانی ہما چک کہ کسانی ءَ مرتگن، کسانی ءَ نابالغی ءِ توکا بچک بیتا مرتگاں، بالغ نہ بیتگاں، آ بیچارگانی گناہی و سرانے خدا جہنم آئینا دیم نہ دا، بلکہ آئینا جنت دیم دنتے، گوشی بروئے، بروئے جنت، لیکن منی جنتی مسلمانانی خدمت بکنے۔ منی جنتی مسلمانانی خدمت بکنے، آ لوگ توکا چلو پک کنوک بینتے، خدمت کنوک بینتے، حالانکہ خدمت ضرورت نہیں، محنت ضرورت نہیں، نہ اودا آس روک کنگے ضرورت، خوراک اڈ کنگے واسطہ، نہ اودا محنت کنگے ضرورت، ڈگار رنگار کنگے واسطہ۔ ترا ضرورت بی کہ ما آ میوہ یا را منی دلمان مگورانی، ضرورت نے کہ سڑی بجنے سر بکپے تکلیف ببے۔ ہما میوہ ارادہ گوما تئی گا تئی اٹا حال بالکل کہ تئی دیما حاضر بی۔ سبحان اللہ۔ ہما میوہ ٹال تئی دیما حاضر بیتی، میوہ ءَ را بسند اور آئی ءَ را بر۔ ساعتی رند پدا ہمیں میوہ ءَ اگر تو برے تو آئی لذت دگری، آ لذتی نہیں۔ پرچہ یک نمونے لذت بی بی تو ہرچند شریں چیزی بی بی مردم آئی ورگا چی دل رو مردم ہے۔ لیکن اودا دل نہ روتی۔ عزیزان محترم، اور پدا مزنیں خوبی اشی، ہم فیہا خالدون۔ جنت شمارا وقت خدا داخل کنتی، شما ہمیشہ اودا پشت کپے، شمارا تر کنگ نیستی۔ پدا در نکن شمارا اللہ رب العزت، ہمیشہ مقیمی شما جنت توکا بیتا۔ اور کدی پیر ہم نبیے شمارا۔ ہر ڈول دنیا توکا تو اگر پیر بیتا مرتگے، 100 سال کی عمر بیتا مرتگے، خدا ترا کہ جنت داخل کنتے، ترا یک ورنا و نوجوانی کا داخل کنتے۔ ہمشی جنت الفردوس۔ اور اے جنت الفردوس ہما مردم رو کہ ہمیں کشک خدایا سڑک کے پیداشتا، ہمیں سڑک سر دنیا برو جنت دروازے دپا، جہنم آ چی بچی۔ کشکارا اگر گار کا، گڑا آ کشک اگر گار کنے، گڑا تو جنت دروازے دپا نہ رسے۔ آ سڑک کجام ہے؟ مختلف گویا وتی مجلسانی توکا ما بیان کو۔ فرمائنی تے، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اولی چیز است ایمان، دومی چیز کہ است نماز۔ والذین هم عن اللغو معرضون۔ سیمی چیز ہمشی کہ بے فائدے، بیکاریں، فضولی چیزاں چے وتارا دور دارگ۔ والذین هم للزکاة فاعلون۔ چارمی چیز ہمشی کہ تو وتی مال زکات و خیرات توکا سخی ببے، بخیل مبے، دستانا دوئیں دستانا پچ بکن اور خرچ بکن اللہ کارانی توکا۔ والذین هم لفروجهم حافظون۔ پنچمی صفت چی؟ نیکی مردمانی پنچمی کجا عمل بکننتی، جنت کشک کجامی؟ فرمائنتے کہ آ وتی حیا و غیرت حفاظت بکننتی، وتا ربا حیا بکننتی، وتی شرمگاہانی حفاظت بکننتی۔ کدی بھی، کدی بھی ہما چیزا چم چست مکناں، مچارنتے کہ خدا و رسول منع کتا۔ تمامی دنیا ءِ جنی آدمانا وتی مات و گہار بسمجھنتی۔ تمامی وتی، تمام دنیا ءِ جنی آدمانا خواہ آئی وتی قوم ببا یا در قوم ببا، مسلمان ببا کہ غیر مسلمان ببا، آئی آرا وتی مات و گہار بسمجھتی۔ لہتی مردمانی زبان ءَ در کئے، وقتی کہ نصیحت کنگ بی کہ بابا ای جنی آدم کہ غیر قوم ءَ گوزگایا، اشانی پاد ڈنایا، اشانی سر ڈنایا، شما اشانا مچارے۔ گوشی خر خرانی چارگ ہچ نبی۔ یاد بکن ای اوئی، ای لفظ کہ استی، ای ترا قیامت ءَ بچائینت نہ کن، اشانی چارگ بھی انچو گناہ، انچو کہ تو ای دگرانی چارگ کی۔ حضور فرمائنتے کہ اگر یک مردمے یک بیگانے جنی آدمی آرا بہ نظر بد بچاریتی، قیامت روچا اللہ رب العزت صرف آپ کنائنی فرشتیاں گوشی شی تیلگ توکا برچ۔ یہ جنت کشک نبی۔ یاد کریں عزیزان محترم، ہاں، الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین۔ ہاں، البتہ جائز طریقے سرا استعمال کت کنے، ہما جنی آدم کہ شمے نکاح آیاں یا ہما کہ باندی ہیں شمے، شمے کہ استی شرعی مولد ہیں کہ شمے قبضہ توکایاں، آ مستثنی ہے شما چرایاں چی، پرچا اللہ رب العزت کہ شمارا یہ قوت اور طاقت داتا، اشی تو نہ گوشتگی کہ وتارا یکدم ختم بکنے، نہ، بلکہ شما صحیح طریقے استعمال بکنے تاکہ شمارا خدا اولاد نصیب بکن۔ عزیزان محترم، اور اگر فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون۔ ہر مردمے کہ اشیا چی بغیر دگہ راہ شواز بکنتے، دگہ کشک شواز بکاں، جنی آدم لوگا موجوداں اور ای جنی آدمانا نچارنتے، وتی نکاحی جن منکوحہ جنی آدما نچارنتے، اور کوئی استے کوئی شیطان راہ روگائنتے۔ فرمائنتی گڑا بزاں کہ اشاں منی شریعت حدا را تجاوز کو، منی قانون گڑا حد و بند کہ من بستگا، آئی را تجاوز کتی، نی گڑا من بزانا منی بندا بزاں۔ فأولئك هم العادون۔ حد شریعت اشی تجاوز کتا یا۔ عزیزان محترم، معمولی خبرے نے، مزنیں زنڈیں اہمیں خبرے، خصوصاً مرچیگیں دور توکا کہ مرچی شرافت شتا، مرچی حیا شتا، مرچی انسان نے چم بھی آزاد، زبان بھی آزاد ہے، مرچی انسان وتا بالکل آزاد کتا اور آ دگری منع کنگا گوشی کہ تو منا چیا منع کنے، چم منی نی ہرچی من چاراں بچاراں، زبان منیگیں ہرچی من گوشاں بگوشاں، پاد منیگا ہر کشکیاں من رواں برواں، دست منیگا ہر حرکتے کناں من بکناں۔ لیکن عزیزان محترم، چو نئے۔ ہما وہدی تو یہ جواب بدے وقتی تو بگوش کہ منا محمد گوما کار نے، منا اسلام گوما کار نے، منا قرآن گوما کار نے، من رسول دینی لو داتا، گڑا ہرچی کنے بکاں۔ داں کہ تو گوشے من مسلمان یا، ترا ای ہبرانی سرا زبردستی پابند بئیگ لوٹی۔ عزیزان محترم، منی نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا، من یضمن لی ما بین لحییہ وما بین فخذیہ اضمن لہ الجنہ۔ حضور ارشاد فرمائنتے کہ ہر منی امتی ہے کہ منا دو چیزے ضمانت بدنتے، دو کارے ضمانت بدنتے کہ آ دوئیں کارانا ما شریعت خلاف نہ کناں، شریعت پابند بیاں تا موت تک۔ پورا ضمانت منا بدنتے دو چیزے، دو کارے، فرمائنی من محمد ضامن بیاں، من محمد آئی ضمانت دیاں کہ قیامت روچا آئی را من وتی گوما جنت براں۔ صرف دو کار کنگا چی اگر جنت برسی مزنی ارزانی سودا ہے۔ فرمائنی کہ من یضمن لی ما بین لحییہ وما بین فخذیہ اضمن لہ الجنہ۔ فرمائنی کہ یک ایشے کہ وتی دوئیں ہاژگورانی توکا کہ کسانکیں تی زبانی ہستے، ای زبان ضمانت بدے منارا کہ ایشی ءَ را قابو کنے، زبانا چہ دروگ نہ بندے، زبانا چہ غیبت نہ کنے، زبانا چہ یکی ءَ زاہ نہ دیے، زبانا چہ یکی ءِ دل آزاری نہ کنے، زبانا چہ گویا غلطی، گویا کہ ہبر وتی زبانا چہ نہ کشے، زبانا پابند کنے بہ تلاوت قرآن، زبانا را پابند کنے بہ درود مصطفی، زبانا را پابند کنے بہ سچیں ہبر، زبانا را پابند کنے بہ وعظ و نصیحت۔ ایشی ضمانت تو اگر منا بدیے، پرچے کہ ای زبان کہ استے گندگ ءَ کسانکیں آزائے، 4، 5، 6 انچے بیگی کمترے، 4 انچ و 3 انچے زبانے تئی، مزنیں آزائے بھی نہیں۔ لیکن فرمائنی تے کہ ای کسانیں آزائے اگر تو مسنبھالے تو ہمشی وجہ تے تئی 6 فٹ جسما را خدا جہنم دور دنتی۔ 6 فٹ بدن تی جہنم رو، اگر تو زبان نہ سنبھالت وتیگا۔ حضور فرمائنی تے کہ منی امتانی توکا گیشتر مردم دوزخا ای واسطہ داخل کنگ بینتے کہ وتی زبان اش نہ سنبھالتا۔ مردمانی غیبت کنگایا، اگر یکی نصیحت کا کہ بابا غیبت مکن، شما وہ حقی خبر کنگایا۔ ما وہ حقی گپ جنگا، زانا ما دروگ بندگا۔ ارے او بیچارگی ناسمجھ مسلمان، ما نہ گوشی تو دروگ بندگا، بلکہ تو راست گوشگا۔ آ دروگ جدا یک گناہی، دروگ و جدا یک گناہی اگر تو بگوشے۔ بلے غیبت ہمائے کہ یک مردمے توکا یک عیب مان، اور تو ہمائی عیبا را ستر نہ کنے، مردمانی توکا آئی رسوا کنگے واسطہ آئی بدیا بیان کنے، فرمائنی تے گڑا قیامت خدا بھی ترا رسوا کنتے، تی گناہانی سر پردہ نہ کنتے۔ ہمشی نام غیبت ہے۔ اللہ فرمائنی کسے کہ وتی مسلمانی برات غیبت بکنتے، ایشی معنی ہمشی بزاں وتی برات مردگی جسم گوشتار کچائی ورگ۔ أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه۔ مولا فرمائنی، آیا شما ای ہبرا را پسند کنتا؟ ای ہبرا شما دوست دارتا؟ ای ہبرا شما وتی واسطہ شاد کنتا کہ شما وتی مردگی برات جان گوشتارا بسندے کچائی برے؟ آیا ای ہبر شمارا گوارے؟ اگر گوارا نے گڑا غیبت پرچی کنے کہ غیبت بھی ہمشی ڈولیں، بلے اشیا چی بھی بدتریں۔ عزیزان محترم، عام مرچی غیبت، مرچی کجام یک دیوان چشے نیستے کہ مسلمانی غیبت نہ بئیگے، پشت گوشی نہ بئیگے، عیب کجوئی نہ بئیگے۔ مئے مجلس بے رونقا اگر بزاں ما وتی مجلسانی توکا یکی پچانا نہ شودیں۔ عزیز محترم، اے چیزا چہ پرہیز کنگ لوٹی، زبان قابو توکا کنگ لوٹی۔ اگر زبان قابو توکا نہ کو، قیامت پیداگیں زبان مردم جہنم دور دنتی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمیشہ کنکری زرتا وتی زبان چیرا ایر کتا، سنگ زرتا زبان چیرا ایر کتا۔ ہبرا کہ لگتا، گڑا ہبر دپا چہ در نیاتکگی، زبان لل بیتا۔ جست کتا، واجہ اے چی اے؟ گوشی سنگ دپ چیرا ایر کتا۔ چیا ایر کتگے واجہ؟ گوشی اے واسطہ ایر کتگوں تاکہ منی زبان ہبر کت باز مکن، بلکہ شتری یکی غیبت بیان۔ اے واجہانی بچار حالت بیتا۔ اے مارے کہ مارا مورے من گوشان۔ چرپ کنے ہبرارا، دہ دگہ پرے کنے، سامدار کنے، مجلس بیان کنے۔ عزیزان محترم، اور دومی چیز، حضور فرمائنتی صلی اللہ علیہ وسلم، وما بین فخذیک، تو وتی دوئیں رانانی درمیان ءَ وتی عضو ءَ اگر حفاظت بکنے، منا ضمانت بدیے کہ ناجائز استعمال بکنے۔ دوئیں رانانی درمیان ءَ تئی وتی شرم و حیا، اشی ءَ تو اگر ضمانت من محمد ءَ را بدیے کہ بغیر وتی لوگ اور نکاح جنین ءَ دگہ جاگہ استعمال نہ کنے، گڑا ما ہم ضمانت ترا دیاں کہ جنت تئی واسطہ۔ عزیزان محترم، خصوصاً مرچیگیں فتنہ ءِ دور ءِ توکا، مرچی ہما فساد اور فتنہ ءِ دور ایں کہ مسلمانانی توکا اے مرض، خدا محفوظ بکا مسلمانانا، لیکن اے مرض شنگ بیان ءِ۔ عزیز محترم، معراج شپا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را باز چیز خدایا وتی نشانی پیش داشتا۔ انچو کہ فرمائنی تھی، لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر۔ اللہ فرمائنی کہ من وتی حبیب پاک ءَ را معراج نصیب کو تاکہ ما آئی ءَ را وتی قدرت نشانیاں پیش بداراں۔ من وتی نشانی اور آیتاں پیش بداراں، آ تاکہ عجیب و غریبی چیزاں بچاری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ من اللہ رب العزت باز چیز پیش داشت اور چمایاں چی چیزی، انچی چیزی بھی پیش داشت کہ آنی تعلق منی امت گوما ایں۔ تو آ کجام تفصیل موقع نے کہ من معراج ءِ اے واری چیزانا بیان تفصیل گوما بکناں، لیکن اے مرچیگیں اے آیت مطابق دو چیز شمے خدمت بیان کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ من و حضرت جبریل روگا اتیں، اچانک من گنداں کہ یک سنگی بلاہیں، اے سنگ توکا کسانی سوراخی، ہردیں یک ٹونگی کسانی، اینچکیں معمولی۔ اناگاہ من گنداں، من حیران بیتوں کہ ہمے کسانی سوراخ ءَ چہ یک بلاہیں کاریگرے گوں مزنیں کانٹانی گوما در اتک۔ من و حیران بیتوں، اے و ٹونگ اینچکینے، اے بلاہیں کاریگر چتو در اتک؟ پدا ساعتی رند کاریگر پدا واپس ترے، لوٹت کہ چمدا چہ من در اتکوں، پدا ہمے راہ چہ واپس برواں۔ نی سر جاں کسانی کانٹ سرکی بھی توکا شت نہ۔ در آیگا و در توکا شت نہ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، اے جبریل، اے چی قصہ ایں خدا منا پیش دارگیں، ضرور خبرے منا اللہ پیش دارگیں۔ اللہ ترا اے ہبرا پیش دارگیں، تئی امت یک گپے پیش دارگیں۔ چی جبریل، چی پیش دارگیں؟ اللہ تعالی فرمائنی، اللہ تو جبریل امین گو کہ اللہ تعالی پیش دارگیں کہ تئی امت توکا مردم کہ استاں، کسانکی دپا چی، اے کسانی دپے، لیکن ہنچیں زنڈیں ہبر دپا چی کشنتے کہ ملکارا طوفان کنن، ملکارا تباہ کننتے۔ دپ کسانے لیکن ہبر مزنینا۔ رندا پشومان بینتے کہ من پرچے اے گپ جا، لیکن آ ہبر پدا واپس شت نکا، آ ہبر وتی کار کت، ختم کت۔ چو مثل کاہیگر در اتک، کسانی سوراخا چہ مزنیں کاہیگرے در اتک، کسانی دپا چہ زنڈیں ہبرے در اتک، لوٹتے کہ پدا واپس وتی ہبرا بکناں، نی آ ہبر واپس نبی۔ مثلاً جنین آدم آرا اگر غصہ توکا ات یا دگہ ڈولے غصہ توکا ات، گوشتی طلاق داتی جنین آ۔ طلاق دیگا رند نی رندا ہوش کن کہ منی لوگ برباد بی، منی چک بزگ بیتاں، اے چی کارے من کو؟ اے من چی کارے من کو؟ نی اے مولوی و آ مولوی، اے مفتی و آ مفتی و آ قاضی کہ نی منا، من وتی و پشوماناں، نی من لوٹاں جنین آرا ما نگلے نہ دارانے۔ پدا گوشی بابا تو پشومان بئے شر، پشومان نہ بئے شر، ہبرا وتی واپس زیرے شر یا نزیرے شر، ہبر کہ یک برے دپا چی در اتک جنین طلاق کپتگاں، تی جنین پر تی جنین بیت نہ کپت۔ پیسرا مردم سوچی کہ اے ہبر ما زبان چہ بکشیں یا نا۔ ہر وہدی پیسرا نہ سوچے، رند کارا جنبا۔ عزیزان محترم، دومی چیز جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا چی پیش دارگ بی؟ حضور فرمائنی چے کہ من شتو مگندا، یک مردیں آدمی نشتا، آئی دیما تازہ کباب ایر، گوشت تازہ پتکگی کباب، خوشبو آنی پیداک انت، لیکن آئی پشتا، آئی کشا دور کمکے اودا سڑتگیں، کرم کپتگیں، کچیں، بدبوداریں گوشت۔ کچیں، بدبوداریں، سڑتگیں، کرم کپتگیں گوشت۔ اے بدنصیب دیم ء وتی تازہیں گوشتاں نہ ورگ ء، دیم ء وتی شریں پاکیں حلالیں گوشتاں نہ ورگ ء، ٹک تاب داتگیں ہمے سڑتگیں کرم کپتگیں بدبوداریں گوشتاں نہ زیرگ ورگ ء، سڑتگیں گوشتاناں ورگ ء، دل بھی خراب نہ بی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دیم تاب دا کہ اے چی خسیسی انسانے، اے چی بے عقلیں انسانے، اللہ من چی پیش دارگے، جبریل من آرا سوج بدے۔ حضرت جبریل امین عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ اے ترا پیش دارگے کہ تئی امت یک زمانے تو انچی کہتے کہ امتانی لوگا نکاح پاکیں جنین بیان۔ نکاح پاکیں جنین بیا، حلالیں جنین بیا، یکی، دو، سہ، چار۔ لیکن مردیں آدم شپانی نیما گارے، 2، 2، 3 بج تک رلتا گارے، ہما سڑتگیں بدبوداریں بچلنی جنینانی گویا کہ شکار بینت۔ عزیزان محترم، چیزے کہ گوشتا منی محبوبیں رسول اور چیزے کہ خدایا وتی حبیبا پیش داشتا، بالکل مرچی ظاہر بیگا۔ جنیں آدمانی چم دو دو کناں، مرد گاریں، کایاں بہانہ کننت کہ ما اے دست اے کارا دست بند بیتا، آ کارا دست بند بیتا۔ آ نا، آ شتگاں کہ ہستی خدا و رسول ناراض۔ تو عزیزان محترم، جنت کشک اولی گویا کہ بن صفاتاں چہ یک صفت یکی ہمیں بیان کو خداوند ذوالجلال، والذين هم لفروجهم حافظون۔ آ بندہ منی ہمایاں کہ مولا فرمائنی کہ وتی شرمگایانی پورا پورا حفاظت کنا، چوکس وتا کنا، چو مبی کہ شیطان مارا رد بدا۔ انچو کہ اور کہ وقتی بیتے گڑا بند بستہ تو نی چتو اوشتاتگے کہ بندہ را آپ مپروشی۔ ہمے ڈول چوکس بہ بے گوشت، اودا تو وتا تکڑا کتگ، ادا غفلت چیا اختیار کنے؟ کم کہ تو غافل بے بند پروشی اور شیطان حملہ کنی سر۔ شترے تو۔ مرچی دور ء کتی شتری گڑا پدا آئی بل واپس پدا صحیح بیگ باز مشکل۔ باز مشکل ء چی یک انسانی کہ انسان بنی، مزنیں محنتی ء چی۔ پت مات آئی تربیت کنا، استاد آئی را تربیت کا، بزرگانی صحبتا رو، عالمانی وعظ و نصیحت ء چی نی کمو لین سرا کہ اڈ بیگ ء دیر بی، دیر ء نی آ انسانی بنی، بلے شترگ ء دیر نہ۔ خراب بیگ ء دیر، لوگے اڈ کنے تو 2، 2 سال لگی آئی اڈ کنگا، لیکن خراب کنگا دو روچ توکا آئی را پٹ کنے تو۔ ہرچی تو کمائیں تو درو برباد۔ لہذا پورا نگرانی کنگ لوٹی وتی اعمالانی اور پورا ہوشیار بیگ لوٹی، چو مبی کہ شیطان تی دوست صورت ء بے ترا گمراہ بکن۔ کدی تی دوست شکل ء کہ ترا نصیحت کا، ترا سرسوج دا، لیکن ہوشیار ببے، ہر وھدی کہ ترا را خلاف پیغمبر یک راہ سوج کسے ء دا، بسمجھ کہ آ تی دشمن ء، آ تی دوست نہیں۔ عزیزان محترم، رندا اللہ رب العزت ششمی صفت ء را بیان کنگے جنتیانی، اہل جنت ششمی صفت کی ششمی کارا بیان کنتے، والذین والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ جنتیانی ششمی صفت اشیں کہ آ امین بینت، کدی خائن نہ بیاں۔ آ وتی عہد و قول پابند بینت، کدی وتی قول ء وعدہ ء کدی نہ پروشت۔ مسلمان کدی خیانت نہ کاں، نہ کسی مال ء توکا خیانت کاں، نہ کسی غیرت ء توکا خیانت کاں، نہ وتی گویا کہ عزیزانی گوما خیانت کاں، نہ درآمدانی گوما خیانت کاں، نہ مسلمانانی گوما خیانت کاں، نہ کافرانی گوما خیانت کاں۔ مسلمان کدی خیانت نہ کاں، توری بلے ہزارانی نقصان بہ بیت۔ مئے گو شمئے نبی صفت بیتا امین۔ محمد، کجا محمد؟ الامین صلی اللہ علیہ وسلم، امانت دار۔ تاکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان نہ کتگا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، تمام مکہ مردم حضور ء را وتی سر بانا نادینتگ۔ ہر کس ء گو کہ واجہ مئے قافلے ء تجارت ء را تو ببر شام ء، پرچہ آیا دی کہ محمد کہ وقتی روتے وقتی واپس کہتے، یک آنے خطا نبی اور پورا مال نفع گوما واپس کرے۔ حضور ء را ہر کس ء وتی پس داتگاں کہ برو بچارینش کہ مئے پس اشی چرگ ء بچارینگ ء گوما پس زور بینتے، یک پسی نقصان نبی۔ عزیزان محترم، مزنیں عزتی ہست جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء، قریش مکہ ء، مکہ ء مردمانی، تمام عزیزانی، درآمدانی توکا پیغمبر ء را مزنیں مقامی حاصل۔ یک برے بیت اللہ شہیدش کو، مکہ ء مردماں کہ آئی ء دیوار میوار پرشتگتا، یہ جنینیا سوچکی بیت داتگا پردیانا بیت اللہ ء، آس پردیانا لگے، آس چست بی، دیوال کمزور بیتا، نیشاں فیصلہ کو کہ بیا ما ایشی ء را شہید کنیں، پدا مضبوط اڈ کنیں۔ تو شہیدش کو اور رندا پدا درستی قبیلہ ہور بیتا۔ لاتیا سنگ آرت، لاتیا چن ملائنت، لاتیا استائی کو، لاتیا مزدوری کو، سنگ پٹا داتا اور لاتیا دار آرت راشتا کرتے واسطہ۔ ہمیں پیما مزنیں محنتی گوما، چونکہ سے سامان پورا نہ بیتا، لہذا بیت اللہ پورا اڈ کنگ نہ بی، کپی یلو دیگ بی کہ مرچی آئی نام حطیم، نشان کتگش کہ بیت اللہ حدیث، بلے چونکہ پورا سامان ڈوک سنگ برابر نہ تا، کمو ما کپی کتا، اڈ کتا، طواف کنے چہ حطیم پشتا چی بکن، توکا چی مکن کہ تو بیت اللہ توک شمار۔ چرے درستیں کار و درستہ ہور کو ختم، کار کہ ختم بی نی پشکپ حجر اسود ء را چست کنگ و ایر کنگ۔ نی حجر اسود و یک کسانیں سنگے، ایشی یک مردمے چست کنگ۔ اور اے پدا مزنیں عزت و شرفے ہما مردمے واسطہ کہ سنگا را چست بکن وتی جاگہ ایر بکن۔ آ دگہ کار و درستہ ہور کو۔ بنائینگا تو شریک ات، کس ء شکایت نیستا۔ نی سنگ ء ایر کنگ ء باریگا ہر قبیلہ ء گوشی کہ منی درجہ مسترے، ایشی ء را مئے خاندان ء مردم ایر بکن۔ آخی زنا ما کمترے زنا، مئے پتا پلانی بیتا، پیرک پلانی بیتا، مجال نہ شما چستی بکن، ایشی ء ما ایر کن۔ آ دگہ قبیلہ ء گوشتا، ای شرف ء ما زیرے۔ ہمے پیما ہبر برز شو کہ زہم چہ زبکاں چی درتکا جنگ ء واسطہ۔ زہم درتکا، کمینگا کشت و خون بی بی حرم بیت اللہ توکا۔ اناگہا یکی ء توکا ہبر کو کہ بابا جنگ مکنے، منی یک صلاحے قبول بکن۔ کہ چی؟ کہ انی شما برو، ما شما لوگا لے۔ صحبہ محلہ بے اولی شخص کہ بیت اللہ داخل بی، کئے کئیت چارے پیسرا۔ ہرچی کہ پیسرا کئیت ہما سنگ اسود چست بکا وتی جاگہ۔ ایشاں کو مارا قبول۔ شتاں تو زام پدا دتکانی توکا شتاں۔ سہب سرا ایشاں چارت کہ یک کئے پیداگی درستاں چہ پیسر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداگی۔ اے گل بیتا، گوشی امین پیداگی، ایشی قبول سر و چمانی درستا اتفاق بیت۔ گوشی واجہ بس تئی اختیار ہے۔ نی واجہ اگر بلوٹے کہ تو یوکا زرتا و دیر کت۔ بلے نا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم امین ہے، چی فیصلے کو؟ وتی چادر مبارکی زمین سر پچ کو۔ ہر یک قبیلہ چی یک مردمی توار جت۔ فلاں قبیلہ فلاں مردم، اے قبیلہ یک مردم، اے قبیلہ یک مردم، اے خاندان یک مردم، ہمیں کہ درو دعویدار درو۔ نی اشانا گشتے کہ ہمیں چادر را گران۔ چادر کہ من ایر کتا، اشیارا چاریں نیمگا چی کشا چی ہر جاگہ چی گران۔ تو چادر و مزنے ہر کسا گر، گوشی چست کنے چادر۔ چادر چست کت ء اوشتات، چادر خالی کی چادر۔ نی حضور اکرم صلی اللہ علیہ وسلم حجر اسود وتی مبارکیں دستانی گوما چست کو، چادر توکا ایر کو۔ نی فرمائیتی کہ ہمیں چادر را نی بزیرے گو حجر اسود گوما، برو تا ہمودا با دروازے کعبہ گورا، ہم رکن گورا بیارتی، برسینتی کہ ہمودا کہ جنگی۔ نی درستاں گونی رونا، سبحان اللہ۔ درستاں گونی، کس نوشی پلانی ء گو منا گون نے۔ پلانی ء گو منا گون نے، پلان قبیلہ ء زرتا من نہ زرتا، درست گل خوش۔ اتکا رستا بیت اللہ دروازگ ء برا، ہما جاگہ کہ حجر اسود ایر کنگی کمدا، حضور ء وتی مبارکیں دستانی گوما چست کو حجر اسود ہر ایر کو، اے ڈول ء یک فسادی ہمیشہ واسطہ ختم۔ اشی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آ دگہ ابرے کہ بدنصیب و بدبختاں وقتی کہ مئے نبی تاکہ محمد بن عبداللہ اشاں سر بانا کو، وقتی کہ کوہ صفا اعلان کتے کہ من نی خدا رسولاں، نی محمد رسول اللہ ہے، نی بیا خدا طرفا من شمارا دعوت دیاں، درست و منی واجہ دشمن۔ پیسرا شر ہمشی نی حراب۔ ہما محمد زی چطور حراب بیتا؟ زی شما آئی تعریف کنگا ات۔ مرچی چون حراب بیت شما دشمنی آمادہ بیتے شی۔ شمارا سیدھے راہ پیش دارگے، شمارا خدا کشکا پیش دارگے، شما غلطی کاراں چہ شمارا باز دارگے، پمشکا شمارا نی دوست نہ۔ ہما دشمنی کو مکہ مردماں گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما کہ کسی ء کسی گوما چون نہ۔ پمشکا حضور فرمائنی، ما اوذی نبی فی اللہ مثل ما اوذیت۔ یک نبی یارا امت دستا خدائے دین تبلیغ توکا انچو اذیت نہ رستا، انچو کہ من محمد آرا چہ وتی امتا چہ رستا۔ سبحان اللہ۔ کسی آرا نہ حضرت داؤد آرا انچو اذیت رسے، نہ حضرت ابراہیم آرا انچو اذیت رسے، نہ حضرت عیسیٰ آرا انچو اذیت رسے۔ یک نبی آرا چہ امت دستا رستگی اذیت، بلے انچو اذیت نہ رستگی انچو کہ منا از دستا وتی قوم گا رست، وتی امت گا رست۔ ما اوذی نبی فی اللہ مثل ما اوذیت وعہدہم راعون۔ کسی گوما زبان مکاں، کسی گوما عہد و پیمان مکاں، لیکن ہر وہدی زبان کتے، عہد و پیمان کتے، گڑا تی اگر ہزارانی مال بروتی، لیکن وتی وات سرا بوشت، وتی زبان سرا بوشت۔ مسلمان کدی عہد شکن نبی، مسلمان کدی وتی وعدہ نوارتے۔ فرمائے، کئی نشانی ہے؟ فرمائنی منافق نشانی ہے۔ آیت المنافق ثلاثۃ۔ حضور فرمائنی منافق سئے نشانیاں۔ اذا وعد اخلف، اولی نشانی ہمشی کہ وقتی وعدہ کنتی وتی وعدہ پورا نہ کن۔ اذا وعد اخلف، ہر وہدی وعدہ کنتی وتی وعدہ پورا نہ کن۔ و اذا اؤتمن خان، اور ہر وہدی یکی آئی را امین بسمجھی وتی امانت آئی را بدنتی آ خیانت بکنتی۔ اور سیمی فرمائنتی، و اذا خاصم فجر، ہر وہدی کہ ہبرا لگی، مردمی گوما جنگ کنگا لگی، گڑا زاہ و بد دیگا لگی، ای بھی منافق علامت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک بری روگا راہا یک شخصیت گوشی واجہ کمکے تو ادا اوشت، من لوگا رواں، نی کایاں، من تئی گوما دو ہبر ہستے۔ حضور فرمان کو من اوشتاتگوں۔ گوشی بچا واجہ نہ تگلے؟ گوشی نا، من اوشتاتگوں تانکہ تو نیائے من رو۔ سبحان اللہ۔ اے اللہ بندہ لوگا شو گو چکا گو جرا کپت وتی کاروبارا بیان بی سہ روچا ہی منے۔ چارمی روچا کئیت گندی محمد انگا اوشتات۔ گوشت تو مارا دل سیاہ کتا، تو کجا بیتگے؟ نہ زار بی نہ جائی سرا۔ گوشی او منی سر ببا، واجہ من بے حال، واجہ من فراموش بیتگو، من ترا باز اذیت داتا۔ گوشی دگبرے چو مکن۔ اگر تو قیامت تک میں اتکینے تے من ہمدا اوشتاتی۔ اشیا گوشاں وعدہ۔ نامکن با پیل بازان دوستی، یا مکن با پیل بازان دوستی، یا بنا کن خانہ بر انداز فیل۔ فرمائنیتے یا چشیں مردمے گوما دوستی مکن کہ آ ہاتھی والا، مدام ہاتھی ء سوار بی کہ اگر آئی گوما دوستی کرے، گڑا ہاتھی واسطہ بھی انچیں جاگہے اڈ بکن کہ آئی ہاتھی ء را جاگہ بہ بی کہ آ سوار بی ہاتھی ء کہ ہاتھی و ڈنا روڈ سر دور دیگ نہ بی نا، یا چشینانی گوما دوستی مکن۔ یا تو محمد رسول اللہ غلامی اختیار مکن، وقتی آئی غلامی اختیار کتا گڑا آئی حکمانا بھی قبول بکن، گڑا سرتابی مکن، ہر ڈولی نقصانی کے برداشت کن۔ عزیز محترم، ما یک راہے بھی محمد ء آئی نہ زرتہ نہ روگ ء، درستیں کشک ما یلہ۔ تمام کشک ما، و پدا رند ء نندیں گریں کہ ما و مسلمان ایں، جنت ء ٹھیکیدار و ما ایں، جنت چو نہ رسی۔ چو اگر جنت برستیں تے سک شر۔ ہمیں دو رکعت نماز کدی ما وانے کدی نہ وانے، ہمشی سر انچو ناز کن۔ نہ، نہ، چو جنت نہ رسی۔ یک شخصی آ 30 سال خدا عبادت کو، 30 سال۔ شپا تہجد، سجیں شپ عبادت، روچا روچا۔ مزاقی نے۔ ما یکی رمضان ماہ ما مئے نفس درتکا روچا کست دائے۔ سجی زندگی شی 30 سال۔ روچا روچا، شپا تہجد۔ یک برے اشی یک شاگردے ات، اشی مہمان بی، اشی نان مان وارن، اشی نماز رند، بسترے مسیت پچ کتا، اشی من دیگہ جاگے نہیں، مسیت وقت شر۔ آ وقت ای وتی ٹیم ات مسیت شروع کتی نماز تہجد وانگا لگی۔ آ مسافری آ بیچارگا جاگہ بدلتگ، واب بھی نہ ات، لیٹ اتنگو لیٹ لگتی کہ واجہ اتکا نماز وانگ۔ دلگوشی ہمائی نیمگا کو۔ آواز ات، آواز ات، ای آواز طالب علم بھی اشکو، ای شاگرد بھی اشکو، ای وت بھی اشکو۔ گوشی، اے منی بندہ، ای عبادت منی لائق نہ، منا قبول نہ۔ تئی اے عبادت منی لائق نہ، شریں عبادت نہ، من اش نزیر۔ پچ لگ۔ واجہ ما گوشتا بزرگ بی، اشی چہ شرتریں مردم بی، اشی پیم خدا پسندیدہ بی۔ نی باند شپ من زاناں منی استاد نوکی نئے زمستان ء سردیں آپ ء وت نہ پنڈی تو تہجد نہ من بس کیا دست جانا نہیں نزدیک نہیں خدا بھی قبول نہیں۔ دومی شپ بھی ایلی نہ شو شپ ما مرچی شپ بھی تی مہمان ہم شو مہمان شپ پدا وقتی واب نہ کپی چاری چاری پولیس بکنم من قبول نہ کناں۔ نی شاگرد باز گوشی، استاد محترم، چارتی گوشی، تو آگہ؟ گوشی، او استاد، من دوشی بھی آگہ۔ تو زانا گوشاں گران ئے؟ استاد ء گوشی، تو زانا گوشاں گران ئے؟ کہ چیا؟ تو نیشکو دوشی چی آواز ات، مرچی چی آواز ات؟ گوشی، من گوشاں گران نیاں۔ تو دوشی گو مرچی اشکتا، من 30 سالا چی اشکنتا۔ تو دوشی گو مرچی شپ اشکتا، من 30 سالا چی اشکنگایاں کہ آ کریم ہمے گوشگے کہ من قبول نہ۔ گوشی گڑا الہی دے نا، وقتی 30 سالا چی آ گوشی من قبول نہ، تو دا چیا دل سیاہ کتا، گڑا یلہی دے نا۔ نی لگے گریوگا۔ گوشے زانہ ریش یا کٹر۔ لگے گریوگا۔ گوشی توانی از آن دل بپرداختن، توانی از آن دل بپرداختن، کہ دانی کہ بی او توان ساختن۔ اے فرزند، ما ہما وہدی ای وتی نماز وانگ بند بکتیں، ای مصلی سر آیگ بند بکتیں، ای اللہ عبادت ما بند بکتیں، وقتی ما بدیستینتے کہ ای در بندیں، دگہ درے پچے منی واسطہ۔ گڑا ما ای در یل داتگا، دگہ درے اشتگا۔ تو مردم یک ملکے توکا بی گندی منی روزگار نہ چلی تو آ ملکا یل دا دگہ ملکیا رو۔ لیکن وقتے کہ من گندگا دگہ در نے، اگر قبول ہے ہم ما ہمدا کپتگوں، اگر قبول نہیں ہم ما ہمدا کپتگوں۔ سبحان اللہ۔ توانی از آن دل بپرداختن، توانی از آن دل بپرداختن، کہ دانی کہ بی او توان ساختن۔ عزیزان محترم، ہمے جملہ کہ ایشی زبانا چہ در اتکاں گوں ارسانی گوما آواز پدا، ہم یکیں شپ پدا آواز ات۔ شاگرد بھی اشکنگیں، استاد بھی اشکنگیں۔ چی آواز ات؟ قبول است گرچہ ہنر نیست ات، قبول است گرچہ ہنر نیست ات، کہ جز ما پناہ دیگر نیست ات۔ اے بندہ، واقعی منا چی بغیر دگہ ترا را در ہم نیست۔ اگر من ہم ترا بگلینا تو کجا رئے؟ تو صحیح گشتا۔ اے منی بندہ، منا تی ہمے عاجزیں لفظ پسند بیتا، من تی 30 سال عبادت قبول کت۔ قبول است گرچہ ہنر نیست ات، قبول است گرچہ ہنر نیست ات، کہ جز ما پناہ دیگر نیست ات۔ تو عزیزان محترم، جنتیانی صفت اللہ رب العزت بیان کنگے، والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ آ وتی امانتانی توکا کدی خیانت نہ کنا۔ آ وتی، گویا کہ آ وتی عہد توکا، وتی قول توکا کدی خلاف نہ کنا۔ عہد و قول برابر پابند بینتی۔ آخری صفت اللہ پدا چی بیان کا؟ ہما کہ اولی صفت بیان کو، آئی را پدا آخرا بیان کنگے۔ چی فرمائنتی؟ والذین هم علی صلواتهم یحافظون۔ فرمائنتی کہ جنتیانی آخری صفت اشیں، آخری عمل اشیں کہ آ وتی نمازانی حفاظت کنوکا۔ سبحان اللہ۔ اولی صفت بھی نماز، آخری صفت بھی نماز۔ اولی صفت فرمائنتی، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ کامیاب بیتا مومن، قیامت جنت نشانی گے۔ ہما مومن کہ وتی نمازانی توکا خشوع پیدا کنا، اودا نماز توکا خشوع پیدا کنگے بیان بی، اور ادا بیان کنتے کہ وتی نمازانی حفاظت کنوکا۔ اے دنیا کہ اسے مردمارا ہمیں ڈولا وتی طرفا گویا کہ مین کنتے کہ مردم نہ اشیتی اور نماز وقتا چے ٹگلیتی، نماز لیٹ وانگ بی، نماز و ٹیما چے وانگ نبی۔ اے ڈولا کہ مثلاً لہتے مردم گوشی کہ انگت ٹیم استے، رندا وانانی، کم رندترا وانانی، اے کارا گشینا وانانی، آ کارا گشینا وانانی، تا آنکہ ہما نماز وقت روتی۔ فرمائنی نماز حفاظت بکا، نماز را قابو بکا، مجھے ٹیما چی مٹگلی۔ یک برے حضرت علی رضی اللہ تعالی عنہ نماز عصر قضا بی، نماز عصر قضا بی، چی پیما قضا بی؟ خیبر موقع حضور شان نماز وانتا، حضرت علی بیمار ات۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ را حضور آواز دا، حضرت علی ات، دنیگہ نمازی نہ منتگا ات۔ اے دگران درستا نماز ونتا۔ گوشتی، علی وتی بنند تو ادا کونڈا وتی دراج بکن، من کم آرام کنگی۔ سبحان اللہ۔ حضرت علی ءِ زانو ءِ سرا حضرت نبی محترم صلی اللہ علیہ وسلم سر مبارک ایر کو وتی آرام کنگا لگے۔ نی حضرت علی ءِ دل پریشان ہے، دل پریشان ہے کہ منی نماز وقت روگ ءَ، بلے اگاں کمو کونڈ ءَ سرین ءَ منی محبوب واب خراب بی۔ سبحان اللہ۔ منی محبوب واب خراب بی۔ ابو بکر صدیق ءَ بھی یک شو یک بری غار ثور توکا، وقتی کہ صدیق اکبر کو رسول اللہ گوما مکہ چہ ہجرت تے، ہجرت واسطہ غار ثور توکا شتا۔ اودا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نشت کہ استیں، رسول اللہ آواز دا کہ حضور داخل بی۔ حضور فرمان کو کہ من ژندا، ابو بکر تو کونڈا دراج کن کہ ما آرام کنا۔ حضور حضرت ابو بکر کونڈ سرا سر مبارک ایر کو واب کپ۔ ہمیں وادی ہما غار کہ استی سوراخا چی پر، مارے ہونڈا چی پر، ابو بکر چادری گون ات۔ تمامی چادری دران کو ہونڈانی دپ بند کنان کتگا، یک ٹنگے پشکپتگا، یک غارے پشکپتگا۔ حضرت ابو بکر صدیق وتی پاد آئی سرا ایر کو تو نشت و جناب رسول اللہ را آواز داتی۔ وقتی کہ حضور کہتے، شما آرام کن، اشی آرام بکا۔ مار در کہتے گندی راہ منا نیستے۔ ڈنگ جا ابو بکر پادارا۔ یک بری ڈنگے جا، دو برا ڈنگے جا، سہ برا ڈنگے جا، مجال نے کہ پادارا بسرینی، کہ اگر پادارا سرینا منی محبوب واب خراب بی۔ سبحان اللہ۔ ڈنگ سرا ڈنگ جنگے تکلیف زیادہ بے، حضرت ابو بکر چمانی ارس رچگا لگتا، تکلیف آچی۔ پاد سرگا نے، آواز دپا چی در نے کہ محبوب واب خراب مبی۔ ای قدر ادب کتا صحابہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پرچی کہ خداوند ذوالجلال قرآن پاک توکا گشتا کہ اے مسلمانا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اے مسلماناں، ہر وھدی نبی دیوانا نشتگے، ادب بکنے، آوازا میزا بکنے، ترند ترندا ہبر نکنے۔ اگر کمکے شمے آواز چہ منی نبی آوازا برز شو، شمے تمامی نماز و روچگ برباد بے۔ ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ شمے تمام عمل برباد بیں، شمارا خبر بھی نہیں۔ شما سمجھے کہ ما مزنیں نیکی عمل کنگے، ہم یقین گستاخی آچی تمام عمل برباد بیں۔ ای آیت نازل بیگا رند یک صحابی کہ قدرت آئی آواز گران ات، آئی آواز مزن ات، میزا ہبر کتی بھی مسیت گویا کہ گشتنگ جسکگا لگے مسیت، آئی مسیت آیگ بند کو۔ سبحان اللہ۔ نیت مسیتا لوگا نماز ون اور پیغمبر دیدار نگندگا چی شپ روچ گریوگا لگے۔ حضور انور صلی اللہ علیہ وسلم چند روچ کی اشیار ندی، جست کتی عمر فاروق فلاں